علیکم، یا علی علیہ السلام مدد۔ اڄ سنگت جمعرات دا ݙینہہ ہے تے کھڑے ہیں گھر۔ تے کم کیا کریندے پئے ہیں؟ کم اڄ کریندے پئے ہیں، مسامی پٹیندے پئے ہیں اڄ۔ یونیورسٹی جو چھٹی کیتی سے تے میں اتھاں بھائی دکان تے آکھݨا کٹو چاوݨ۔ تے اتھاں اساں گندم وغیرہ سٹاک کریندے ہیں تے آڑھت وغیرہ سسٹم، لیکن ایں واری کنا گندم حکومت جیڑھا حال کیتے نا، تے نیوز اے پھیلائی نے کہ ایں واری گندم سستی تھیندی پئی ہے، جے کن پئی ہے او کڈھو۔ اساں ایں کم لائے کم کیتے تے گندم ویچ کھوڑے، تقریباً 100 مݨ دے نزدیک ہئی۔ تے ہݨ پچھتاندے کھڑے، ہݨ ریٹ اچھا، ماشاءاللہ اچھا ہے۔ چلو خیر، ساݙے نصیب ہی کرو سی۔ کٹو میں چا گھدن، انہیں مسامی پیک کریسوں تے تھوڑی روٹین اتھوں ہی تہاݙے شیئر کریسوں۔ چلدے ہیں اپݨے کم دی طرف۔ بائیک ٻاہروں کھڑی ہے، نکلدے پئے ہیں۔ ویٹ کافی ݙیہاڑ تھی ڳئے، میں اپݨا ویٹ کائنی تولا۔ چیک کروں کتھاں ودے۔ سوئی ادھر ہی ٹائٹ تھی کھڑی ہے۔ کنڈا اوکے کھڑے۔ تے 50 کلو والا وٹا رکھیا میں۔ چیک کیتے وے، آلموسٹ 58 کلو۔ بالکل اوکے کھڑے، بس ادھا کلو اتے تلے، بس ایں لڳ بھڳ ہے۔ صحیح صحیح 58 تے کھڑدے، مطلب 58 ساݙا ویٹ ہے۔ سامݨے سئیں ساݙا مسامی دا باغ کھڑے تے ویندے پئے ہیں پٹݨ۔ تے کٹو وچ ہی وینے۔ تنویر بھائی تھوڑا کم کراں تے اتے اوندے ہتھ تھوڑے کلاڑی وی لڳی ہے۔ تے پٹی کروا کے بس میں آ وینا۔ حالی اساں ݙو بندے ہیں۔ دانش بھائی ہݨ آ ڳئے ساݙی ہیلپ کرݨ، تے سݙا سے مہربانی انہاں دا، آ ڳئے ٹائم تے، تے شروع کریندے پئے اپݨا کم۔ جناب، 2 the time تھی ڳئے تے صبح دا کم کرݨے کھڑے ہیں۔ حالی لیکن مال مکا کونی۔ اے تیرے مال لکھا۔ ہݨ میں نے روٹی کھانے، حالی مال گھنٹہ ݙیڈھ دا کھڑے، کوئی مقام نہیں۔ گرمی بہت زیادہ ہے۔ تے توقیر بھائی میں نال ودن۔ اے ہتھ تے چوٹ لڳی ودی ہے، کہاڑی لڳی ہے، تے زامے وی نال ودے۔ اچھا، ساݙا کم مکمل تقریباً تھی ڳئے، گٹو بھری کھڑے ہیں تے ہݨ کریندے پئے انہاں کوں پیک۔